هات خلق کریں سوستا جی این ادریس پہلوان پچار توڑے اپنے پیڑ دا حسن پہلوان جھلا کوچ انام پہلوان پٹ کھلا انام پہلوان پٹ پٹا استاد نقابل شکست استاد آزم پہلوان بڑا گجرال دا شاباش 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 شیر دے بچے شاباش ادریس شابا حسن پہلوان شابا شیر دے بچے شاباش شاباش شابا حسن پہلوان شابا ادریس پہلوان پچار شابا لقمان باخری کشتی تھا عبد الرحمن تو اٹھی اٹھی میرے شیر اٹھی شاباش شاباش شیر دے بچے اللہ حیاتی رکھائے اللہ زندگی رکھائے حسن پہلوان شاباش ادریس پچار اللہ تواری زندگی رکھے میرے شیر شاباش شاباش شابا لقمان باخری شاباش توجہ عمران دستی پیادے کل چھوٹیا جوڑا کہنا حسن جے چھوٹیا جوڑا لامنے ہوں تو دو ہو جے لاغ ہی نہیں میں رہن گیا رہا ہوں یہ چھوٹیا جوڑا بند کر رہے سا پاکستان دا میڈیا دا بہو بڑا میلہ ہے انشاءاللہ یارا ہوجے بڑے کچھے شروع کر رہے سا جے عمران دستی نے نہ دی تاری لا رہے ہو جے راضی میں تاری لا رہے ہو ماشاءاللہ عمران خان دستی پیادے میں ساڑھے قابل عزت قابل احترام سیٹ سجاد نئے کرشت بھٹا اور حاجی ریاض بھٹا اساں انہاں دے بہت بےحد مشکور ہیں حاجی افضل اساں انہاں دے بہت بےحد مشکور ہیں اور کوڑا خان بلوچ اساں انہاں دے بہت بےحد مشکور ہیں اللہ حیاتی رکھے کوڑے بلوچ جی کمال مہربانی شاباش سردار حسین خان بھٹا شاباش کشتی حسن پہلوان نے ڈھاگی دیئے ہی حسن دے نادی تاڑی لا دیو زوردار تاڑی لا دیو اے نما چہرے انشاءاللہ آوالے بات دے وچ اے ہر پہلوان نہ لڑ سی دل کھول کے ای بچے نال